سبحان او الله پسي تون ڪٿڙڪين، پسي تون ڪٿڙڪين، تون تڪبر منجهه پئي. اچو اچو اڳلي وري چوي ليلان کي لوڪ. اچو اچو اڳلي چوي ليلان کي لوڪ. اندر اوڀالن سين ساڙي ڪيونس سوڪ. ٻالاپڻ جو ٻوڪ اڄ ويو ته ويچاريء کي وسري. هڪ ڪنور نالي هڪ شهزادي هجي. ڪنور نالي هڪ شهزادي هجي. ان وٽ سين هار اهڙي قسم جو هيو جو اونداهيء ۾ سوجهرو ڪندو هجي. فريب ڪري ليهور جي شهر ۾ آئي. مسڪيني جهوپڙي خريد ڪري، رات جو هار جي سوجهري تي ارٽ ڪتيندي هجي. ان هار جي خبر سڄي ليهور جي شهر ۾ پئجي ويئي هلي. ليلا شهزادي کي ڪن ماڻهن وڃي ٻڌايو ته شهزادي ليلا، تنهنجي شهر ۾ هڪ مسڪين عورت ٿي رهي. ان وٽ هار اهڙي قسم جو آهي جو تو بادشاهزادي جو لائق آهي. سي ليلان ڪؤروء کي پاڻ وٽ گهرايو محلي ۾. ليلان ڪؤروء کي پاڻ پاڻ وٽ گهرايو محلي ۾. پڇين ته مائي ڪؤرو تون مسڪين عورت آهين، تو وٽ قيمتي هار ٿو ڏسائجي. هار جو ڏٺئين ته ويتر دل کسجي ويس هلي. تون مسڪين عورت آهين، اهڙي قيمتي هار کي ڇا ڪندين؟ جيڪي پئسا وٺي توکي ڏيان اهو هار کڻي مون کي ڏي. ڪؤنرو ته وڏي هوشيار عورت هئي. ڪؤنرو چوڻ لڳي ته مائي تون بادشاهزادي آهين، پر هي هار پئسن جو ناهي. هڪڙي شرط تي هار ملندو. تنهنجو چنيسر بادشاهه رات جا چار پهر نه مون کي ڏين ته هار کڻي آئون توکي ڏيان. ليلا سوچ ۾ پئجي ويئي هلي ته هار ٿي ڪمايو وٺان، چار پهر رات گذري ويندي ڪهڙي وڏي ڳالهه آهي. جد مائي آيو چنيسر توکي هار ڏي مون کي. ليلا ته هوشيار عورت ڪنورو هوشيار عورت هئي. ڪنورو چوڻ لڳي ته مائي سودي جا ڪي شرط شروط به هوندا آهن. هي دستاويز گهرايو ويو. سودو لکيو ويو ان دستاويز تي. ليلا پنهنجي هٿ جي صحيح هڻي ڏني ان دستاويز تي. واپار تڻ جو پاڻ ۾ ٿيو. پر سي چنويسر ليهور جو بادشاهه هجي سو مسڪين وٽ ڪيئن وڃي سگهي. ليلا کي رسائي ڏيڻو هو ان جڳهه تي. ليلا ڇا ڪيو ڏاڏا چنيسر کي نشا پياري نشي ۾ گرفتار ڪري ٻانهڙي ڏئي نشي جي حالت ۾ اچي چنيسر کي ڪؤنرو جي جهوپڙي ۾ ڇڏيائين. سڄي رات چنيسر ان ٽٽل کٽ ۾ گذاري. ڪؤنرو سي واهه هڻندي رهي چنيسر ڄام کي. جڏهن صبح ٿيو چنيسر کي نشي ڇڏيو. چنيسر کڻي ڏسي ته ڪنهن مسڪين جي جهوپڙي ۾ پيو آهيان. چنيسر پڇيو ته مون کي هت ڪنهن آڻي ڇڏيو آهي؟ چي سرڪار تون وڪامي مون وٽ آيو آهين. پڇئي ته تون ڪير آهين؟ تون ڪير آهين مون کي واتي هڻي؟ چي سرڪار آئون تنهنجي ٻانهي آهيان. چنيسر بادشاهه چيو ته آئون ليهور جو بادشاهه آهيان، مون کي ڪير ٿو وڪڻيو سگهي؟ دستاويز ڪڍي ڏيکارين ته سرڪار تنهنجي شهزادي ليلان، راڻي جيڪا شهزادي تنهنجي ليلان آهي، اها وڪڻي مون کي هت ڏئي وئي آ. چنيسر بگڙي ويو هليو. ڏٺئين ته برابر ليلان جي هٿ جي صحيح لڳي پئي آ. آيو پنهنجي محلي تي. ليلان کي سڏين ته بي حيا ليلان هي ڇا ڪري آئي آهين؟ سيو هار آڱر ۾ هجيس. هار کي گهمائيندي اچي. نخرا ڪندي اچي. ڇو ته چنيسر بادشاهه سان اڳي اهڙا حجتون ڪندي هئي. چنيسر چيس اڙي بي حيا ليلان منهنجو قدر ڪونه ڪئي. آئون زماني جو بادشاهه هوس اهڙا ڪئين توکي هار وٺي ڏيان ها. هاڻي منهنجو قدر ڪونه ڪئي منهنجي ڪم جي ناهي منهنجو ليهور خالي ڪر. شل شاهه لطيف چوي ته اهو مڻيون وجهي ڇڏ مچ ۾. هر ڪهڙي ڪم جو سينگار عورت ڪندي آهي پنهنجي ور کي خوش ڪرڻ جي واسطي. ور ان هار تي ڏئي ڇڏي. هاڻي اهو هار پائي تون سونهن ڀلا ڪنهن کي ڏيکاريندين؟ شهنشاهه لطيف چوي ته مڻيون وجهي ڇڏ مچ ۾. اوء الله تون ته هاڃي هڻي هار. مڻيون وجهي ڇڏ مچ ۾ هاڃي هڻي هار. سوڀي سک سيد چوي تون واري سڀئي وسار. راجا تو تي ريساڻو گهڻو. يعني ريساڻي جو اکر آهي ٿر جي ٻولي جو. ڪاوڙيل کي ريساڻو چوندا آهن. راجا تو تي ريساڻو گهڻو ٻيو سٽاڻو سردار. چئو ڏس چنيسر ڄام جو آهي ڏيهان ڏيهه ڏهڪار. او ٺاڪر اکين جو ٺار، مٺي مڻيء تي ٿي مٽي. او نڀاڳي ليلا منهنجي ڪم جي ناهي، منهنجو ليهور خالي ڪر. چئي مڻيون ڪهڙو آهي، هي هٺ ۽ وڏائي آهي. وڏائي ته ڪنهن کي به ڪونه ٿي جڳائي. لوڌ جي جڏهن محلي کان ٻاهر نڪتي. آئي پنهنجي هڪ جيڏي سرتين وٽ. اٺ تي ٽپڙ رکيائين. پر جتي نه بادشاهزادي ٿي گذارين. بادشاهزادي ٿي گذاري ته انهي شهر تون آسرو ليلان جو نه پيو کڄي. هاڻي سرتين کي منٿون ڪريو، اٺ کي ٿورو ڪاهيو اڳتي وڃي، پر آسرو نه کڄي وريو اچي اٺ کي ٻڌي. شهنشاهه لطيف چوي ته نيو ٻڌيو پئي روئي. نيو ٻڌو پئي روئي. اڱڻ تي جهوڪيو ڪرهو. ڪرهو سي اٺ کي چوندا آهن سنڌيء ۾. نيو ٻڌيو پئي روئي اڱڻ تي جهوڪيو ڪرهو. هاڻي ڪا چنيسر کي چوي ته اڄ ليلان وڃئي پئي لڏيو. ڪو وڃي منهنجي پاران ليلان جي نالي چوي ته ليلان اڄ ٽپڙ کڻيو ٿي وڃي ليهور مان. سي مسڪين ماڻهو به ٽپڙ شهر مان کڻندو آهي ته ان جي واسطي ڪجهه آساس ضرور ٿيندو آهي. يار هي مسڪين آهي پر ڇو ٿو لڏيو وڃي منهنجي ڳوٺ مان. ماڻهو مڙي سڙي چنيسر ڄام وٽ آيا. ليهور جا ماڻهو مڙي چنيسر ڄام وٽ آيا ته چنيسر ڄام! ليلان ڪو زمانو اسان جي راڻي هئي. اسين سڀئي ليلان جي در جا سلامي هئاسين. اڄ هن جا بلڪل برا حال ٿي ويا آهن. بلڪل هن جا برا حال ٿي ويا آهن. اسان جي درن تي پئي دانهون ڪري. وارن ۾ مٽي پئجي وئي ٿس. يا ته ليلان کي تون پاڻ وٽ ويهار. تون بادشاهه آهين. يا تون پاڻ وٽ ليلان کي ويهار. نه ته پنهنجي هٿ سان ڪيڏانهن وڃي ليلان کي ڇڏي آ. ڇو ته اسان ليلان جي ڪري بلڪل تنگ ٿيا آهيون. چنيسر بادشاهه چيو ته ليهور جا ماڙهو، اوهان کي اها خبر آ ته ڪهڙي زائفان آهي جنهن جي واسطي توهين مون وٽ آيا آهيو؟ ڀٽ ڌڻي چوين ته لڏي ٿي ته لڏايوس. جڏهن لڏيو ٿي وڃي ته پاڻ ٽپڙ ٻڌي روانو ڪري ڇڏيوس ته هلي وڃي. لڏي ٿي ته لڏايو سوين مڌ م روڪيو زماڻوا. هيء توها ٿو جوء جي پنهنجو مڻيء تي ور مٽي ڇڏيو. ها، اها بيوفا زائفان آهي جو پنهنجي ور جو ئي قدر ڪونه ڪئي. اوهين هن کي ڇو ٿا پاڻ وٽ ويهاريو؟ ڀلا ليلان جي اوهان کي ايڏو تنگ ٿي ڪري؟ ليلان اوهان کي ايڏو ٿي تنگ ڪري ته مون ڏي ڏياري موڪليوس ته آئون ٿو ليلان کي سمجهايان. ليهو جي ماڻهن اچي ٻڌايو. شهزادي ليلان کي ٻڌايو ته توکي چنيسر بادشاهه گهرايو آهي. دل ۾ خيال ڪي ته ماڻهن جي چوڻ تي ماڻهن جي چوڻ تي وري ڪو رحم آيو اٿس مون کي وريو ٿو ويهاري. يڪي ڊوڙ درٻار ۾ آئي. چنيسر چيس اڙي بي حيا ليلان! رات ڏينهن جيڪي تنهنجي در تي ٽڪر کائيندا هئا. رات ڏينهن تنهنجي در تي ٽڪر کائيندا هئا. رات ڏينهن تنهنجا سلام ڪندا ها. تون اڄ انهن جي درن تي پئي دانهون ڪرين، انهن وٽ مجبور ٿي پئي آهين. مون مان ڪجهه به ڪونه ورندئي، هينئر جو هينئر منهنجو لهور خالي ڪر. عرض ڪيائين ته سرڪار! ڪهڙو مون ڏوهه ڪيو آ؟ حجت مون توسان ڪئي هئي. چي ته مڍي ليلان! توکي مجال ڪهڙي جو مون بادشاهه سان حجتون اهڙيون ڪرين؟ تون ته ٻانهيء جي مثال مون وٽ اٿي رهين. توکي مجال ڪهڙي بادشاهن سان اهڙيون حجتون ڪرين؟ ٻانهپ جو ڪم آهي ته جيڪي مالڪ چوي ان مطابق ڪرڻو آ ڪم. تون ٻانهي جي مثال مون وٽ ٿي رهين. چت هئين ٻانهي تون ٻانهپ لا، نڪي ٻانهپ جا حڪم بجا. او هئين ٻانهي تون ٻانهپ لا، نڪي ٻانهپ جا حڪم بجا. هاڻي ٻانهي ٻاڏائين ٻانهپ لا، اها وري ٻانهپ توکي ڪانه ملندي. او ٻانهي ٻاڏائين ٻانهپ لا، جو ٻڀايس لوئي توتي ٻري. او هاڻي ٻڀايس لوئي توتي ٻري. ليلا ڇڏي ڏي شهر ليهور، وڃ اٿي ڪنهن ديس وري. او ليلا ڇڏي ڏي شهر ليهور، وڃ مٺي ڪنهن. وڃ مٺي ڪنهن ديس وري. وڃ مٺي ڪنهن ديس وري، تون هتان ته هڪدم وڃ ٽري. ليلا ڇڏي ڏي شهر ليهور، وڃ مٺي ڪنهن ديس وري. ليلا ڇڏي ڏي شهر ليهور، وڃ مٺي ڪنهن ديس. چنيسر جيتري بي حيا ليلا، مون مان ڪجهه به ڪو نه ورندئي. تو اڳي به اهڙيون حجتون ڪيون ان، ڪئين گمراهه اهڙيون حجتون ڪيون اٿئي، آخر آئون ڪيتريون برداشت ڪندس. جتو پاڻ ڪيو تو پاڻ سپاڻي، جيڪي ڪئي سڀ پاڻ ٿي ڄاڻي. هو پاڻ ڪيو تو پاڻ سپاڻي، جيڪي ڪئي سڀ پاڻ ٿي ڄاڻي. پاڻهي وڪئي پنهنجو دلبر ناڻي. پاڻهي وڪئي پنهنجو دلبر ناڻي، پاڻهي خاني کان پيئين کري. هو تون پاڻهي خاني کان پيئين کري. ليلان ڇڏي ڏي شهر ليهور، وڃ مٺي ٻئي ديس وري. ليلان ڇڏي ڏي شهر ليهور، وڃ مٺي ڪنهن ديس. وڃ مٺي ٻئي ديس وري. وڃ مٺي ٻئي ديس وري. تون هتان ته هڪدم وڃ ٽري. ليلان ڇڏي ڏي شهر ليهور. وڃ مٺي ڪنهن ديس وري. ليلان ڇڏي ڏي شهر ليهور. وڃ مٺي ڪنهن ديس. شل شال ٿي چوين ته ليلا هيلا ڇڏ. ليلا هيلا ڇڏ هلا. ليلا چوڻ لڳي سرڪار تنهنجو قصور ڪونهي. جڏهن مون سان تو شادي ڪئي هئي. سي رسم رواج هوندا آهن. ڍڪڻ تي گهوٽ کي پير رکرائيندا آهن. ان ڍڪڻ تان پير به تنهنجو گسي ويو هليو. مون کي انهي ڏيهاڙي خبر پئجي وئي ته. ته ڪجهه نه ڪجهه مون کي دوکو ضرور ڏيندو. شھنشاھ لطيف چوي ته پوء ڇا ڏٺم پير، پوء ڇا ڏٺم پير ڍڪڻ مٿي ڍول جا، پوء ڇا ڏٺم پير او ڍڪڻ مٿي ڍول جا. مون ڀانيو تنهن وير ته ڪوجهي ڪندو ڪا پريتڙي. سرڪار مون کي انهي وقت ئي خبر پئجي وئي ته ڪجهه دوکو مون کي ضرور چنيسر ڏيندو. شل شاهه لطيف ٿو چوي، اي ليلان توکان غلطي ته ٿي وئي آ. وري اڳي واريون ڳالهيون پئي ٻڌائين چنيسر کي. شهنشاهه لطيف چوي ته ليلان حيلا ڇڏ، ليلان حيلا ڇڏ جي تو صحيح سکيا، پائي پاند ڳچيء ۾ تون پاڻ غريبي گڏ، هڏ نه چوندئي لڏ جي ڪارون آڻيندين ڪانڌ کي. ڪارون آڻي ڪانڌ کي ته روئي ريجهائيج. ليلان ليلهائيج هي اٿئي ماڳ منٿ جو. ليلهائي نه لهين ته پڻ ليلهائيج. آسرو متان لاهيج جو سڄڻ سٻاجهو گهڻو. چئي ٿو توبهه توبهه ڪر تڪبر ڇڏ، صاحب ڏنا دل غريبي گڏ. او توبهه توبهه ڪر تڪبر ڇڏ، صاحب ڏنا دل غريبي گڏ. او توبهه سڀاڻي ٿيندئي سڏ. توبهه سڀاڻي ٿيندي سڏ، پر توبهه اڃا ٿي ڳالهه ڳري. هو تو ڀاڃ اڃا ٿي ڳالهه ڳري، ليلا ڇڏي ڏي شھر ليھور، وڃ مٺي ڪنھن ديس وري، ليلا ڇڏي ڏي شھر ليھور، وڃ مٺي ڪنھن وڃ مٺي ڪنھن ديس وري، وڃ مٺي ڪنھن ديس وري، تون ھتان ته ھڪدم وڃ ٽري، ليلا ڇڏي ڏي شھر ليھور. وڃ مٺي ڪنهن ديس وري، ليلا ڇڏي ڏي شهر ليهور، وڃ مٺي ڪنهن ديس. عرض ڪيائين منهنجا چنيسر ڄام، منهنجي حجت ڪا به توسان ناهي، ڀلا تنهنجي محبت ڪڻي مون سان ناهي. ته مون کي گهرايو تون جٺيون ڇو ٿو ڪرين؟ شهنشاهه لطيف چوين ته ڍولڻ ڪڄاڙي لا، ڍولڻ ڪڄاڙي لا مون کي ٻولايو ٿو ٻوڏ چوين، آئون تو پرانديا ڪڏهن ڪر موڙين ٻر اٿيان. چنيسر چيس ته خبردار ليلان، خبردار ٿي ليلان. اهڙي حجت نه ڪر تو حجت ڪانه ڇڏي اهي. چي سرڪار منهنجي حجت ڪا به توسان ناهي. تون حاڪم آهين تو وٽ عرض کڻي آئي آهيان. ڪهڙو عرض کڻي آئي آهين؟ چي ٿي مون کان خطا برابر ٿي وئي اهي پر تون حاڪم آهين مون کي معاف ڪر. چي ٿي مون کان خطا ٿي معافي ملي ڀليس آئون ٿي ڀوري. هو مون کان خطا ٿي معافي ملي ڀليس آئون ٿي ڀوري. هو مون پروڙي مان اها سڀ ڳالهه به سمجهيم ٿوري. مون پروڙي مان اها سڀ ڳالهه به سمجهيم ٿوري. جڏهن لڇڻ ڇڏيو تڏهن ٿيڙس لوري. او لڇڻ ڇڏي ويا ٿيڙس لوري نه ته ور ڪيئن پنهنجو وڃايان نه ته ور ڪيئن پنهنجو وڃايان. ميڙ ڪري هت تو وٽ آيس سڄڻ توکي پرچايان. ميڙ ڪري آئون تو وٽ آيس ڦري توکي پرچايان. پرين توکي پرچايان چنيسر. او پرين توکي پرچايان چنيسر پاند ڳچيء ۾ ٿي پايان. ميڙ ڪري آئون تو وٽ آيس سڄڻ توکي پرچايان. او ميڙ ڪري آئون تو وٽ آيس پرين توکي پرچايان. چنيسر چرتڙي لان. اڳي تون ائين پاڻ کي سوچين ها ته ڪيئن ايڏي دوکي ۾ پوين ها. اڳي سوچين ها ته ايڏي دوکي ۾ ڪيئن پوين ها. چي سرڪار آئون بنابر گنهگار آهيان مون کي معاف ڪر. چئي ٿي تون ور نه وسارج موئي کي ولها ڪاند وهايون ڪاري. او تون ور نه وسارج موئي کي ولها ڪاند وهايون ڪاري. ڇو ته حجت نه ڪنديس هاڻي تو سان منهنجي اتو بهزاري. او حجت نه ڪنديس هاڻي تو سان منهنجي اتو بهزاري. هڪ نوڙت منهنجي مڃ نظاري. نوڙت منهنجي مڃ نظاري آئون ٻانهي ٿي در تي ٻاڏايان. او هت ٻانهي ٿي در تي ٻاڏايان. ميڙ ڪري آئون تو وٽ آيس سڄڻ توکي پرچايان. ميڙ ڪري آئون تو وٽ آيس پرين توکي پرچايان. پرين توکي پرچايان چنيسر. او پرين توکي پرچايان چنيسر پاند ڳچيء ۾ ٿي پايان. ميڙ ڪري آئون تو وٽ آيس سڄڻ توکي پرچايان. او ميڙ ڪري آئون تو وٽ آيس پرين توکي پرچايان. چنيسر کي آزيون نيازيون ڪندي اچي. تان جو محلي ۾ اچي ليلان جي نظر پئي آ. چنيسر پوئتي هٽندو وڃي. ليلان سي آزيون نيازيون ڪندي منٿون ڪندي اچي چنيسر کي. محلي ۾ اچي چنيسر جي نظر پئي. سي ليلان جي جڏهن محلي ۾ نظر پئي آ ته اهو ساڳي هندورو آهي، جنهن ۾ سي ليلان کي ٻانهيون ويهي لوڏينديون هون. اڄ سي ڪنوروء کي انهي هندوري ۾ ٻانهيون پيون لوڏين. ڪنوروء کي چوڻ لڳي، اڙي ڪنورو، اهو منهنجو هندورو آهي. منهنجو هندورو آهي، مون کي ٻانهيون لوڏينديون هيون. پر انهن هندورن ۾ ويهڻ سان هٺ وڏائي ٿي وئي علي. مون سوچيو ڪونه ان ڳالهه کي. متان تون به پاڻ کي هٺ سمجهين. ڦٽ ڏڻي چوي ته هيس هندورن ۾ مون کي پئي ته ڪانه پرور. هيس هندورن ۾ هو الا. ها هيس هندورن ۾ اڙي اديون مون کي پئي ته ڪانه پرور. مڻي سندي مامري هڪ ڪوجهي وڌيس ڪوڙ. اڄ ڪوجهو پيم ضرور جو منهن مٿي ئي مکڻان. چنيسر سين چاڳ، چنيسر سين چاڳ، متان ڪا مون جيئن ڪري. ڏمريو ته ڏهاڳ، سگهو ڏيندو سهاڳڻي. هيء بي پرواهه هن سان ڪير به حجت نه ڪري. مون جيڪا حجت ڪئي، مون کي حجت جو نتيجو ملي ويو هليو. نه ته سڀ مون کي راڻي ليهور جا ماڻهو سڏيندا ها. چتي هيس هندورن لڏيس لاڏي پر اڪبر مون کي لڙايو. او هيس هندورن لڏيس لاڏي اڪبر مون کي لڙايو. نه ته دهلي دما ۾ ست سر ٽلندي سڀني مون کي سڏايو. هو دهلي دما ۾ ست سر ٽلندي سڀني ته مون کي سڏايو. تقدير ڦٽي ڀر ڀاڳ نه آيو. جڳ تقدير ڦٽي وئي هلي ته ڀاڳ به هليو ويندو آهي انسان کان. تقدير ڦٽي ڀر ڀاڳ نه آيو نه ته هار کي هٿ ڪيئن لايان نه ته هار کي هٿ ڪيئن لايان ميڙ ڪري آئون تو وٽون آيس سڄڻ توکي پرچايان ميڙ ڪري آئون تو وٽ آيس پرين توکي پرچايان. پرين توکي پرچايان چنيسر. پرين توکي پرچايان چنيسر پاند ڳچيء ۾ پايان. او ميڙ ڪري آئون تو وٽ آيس سڄڻ توکي پرچايان. ميڙ ڪري آئون تو وٽ آيس پرين توکي پرچايان. چي منهنجا چنيسر ڄام، هاڻي حجت منهنجي ڪا به توسان ناهي. منهنجي حجت ڪا به توسان ناهي. هاڻي ايتري مهرباني ڪر جو مون کي محلي جي اندر رهڻ ڏي. ڇو ته مون تان ليهور جا ماڙهو نه کلن. چوندا ڪلهه راڻي هئي، اڄ هو پرائي درن تي پئي دانهون ڪري. مون تان ليهور جا ماڙهو نه کلن. هاڻي راڻي واري حيثيت منهنجي ختم ٿي وئي هلي. ۽ وري ٻانهي ٿيو انهيء ڪنورو جي اڳيان ٿي ڪمايان. پر مون کي محلي کان ٻاهر نه ڪڍ. چئي ٿي جي مون کي سڃاڻي، تنهنجي راڻي ڪانه ڪميني آهيان. هو جي مون کي سڃاڻي، تنهنجي راڻي ڪانه ڪميني آهيان. هو دائي ڪري جنهن در تي ويهاري ته ڪنورو اڳيان ڪمايان. هو دائي ڪري مون کي در تي ويهاري، ڪنورو اڳيان ڪمايان. وري پلو ڏيئي ڀاڳ تون ڀايان. وري جڏهن مون کي پاڻ وٽ ويهاري ته آئون وڏي ڀاڳ واري ٿيان هوندس. هو وري پلو ڏي ڀاڳ ڪون ڀايان، صاحب ڏنو ڪو سڏايان. هو آئون صاحب ڏنو ڪو سڏايان. ميڙ ڪري آئون تو وٽ آيس، سڄڻ توکي پرچايان. ميڙ ڪري آئون تو وٽ آيس، پرين توکي پرچايان. پرين توکي پرچايان چنيسر. او پرين توکي پرچايان چنيسر، پاند ڳچيء ۾ ٿي پايان. ميڙ ڪري آئون تو وٽ آيس، سڄڻ توکي پرچايان. او ميڙ ڪري آئون تو وٽ آيس، پرين توکي پرچايان.